أعلن سيد ميديا ويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصوبتهاي مع السند كسو دواد ورقة صبحنمي أعلن سيد ميديا وصبحنمي جمعة أخذ بحث ساسي نوصة صعود فضلاً نلاتشوك حق حساسية قاركة ميداهي عيدة مدى دوفان إن نسا أوكا قوستي إسلام مركاس إن عيدة مدى نأوتا غير سناي مدى حوينا وقتي كداعي محمد عبد الله فرماجو أهاينا كووكا سو قوستي مركي هربو أرك على شباب هسا آتي واي قوستين حق لأسو هاللين كرا أوهي هشي عالن سيدة ميديا يا شيء جيسا إن اي قوستين خاركة ميداهي عيدة مدى دوفان إي كاتير سن هيدا نسا كواس أو مال مهان دقاقي عيدا كووضي قيبا كميد اي مقدشو سراكيل كردوان أو كاتير سن هيدا نبوسيقى دا صوماليا أيا عالن سيدة ميديا وشيء إن أسكر غاريسا أغو يران شان إتوان أس عسكري او وطوخوب عسري اح او اي لغوستين دوان مركي لغيي اغا هبر قبيج اي حارون تنبو سوغيد دا صوماليا خرقا غوستي او مركي هورا كاتر سناي اروكا الشباب لغونا داقان عليي حرادة سرندي اي دقمدا حمرج جبايا إلا اي حد اللوغين حالك اي جان اي عرب ديجين وررك لدوانا يا كسوبح يا اسكار تاني غوستي وررك قارا يا شيغ يا ان رقا غوستي اي الشباب اغلين ايغا ايهوب كودا حالك وررك لنا اي شيغ يا ان اي جوغان حافظة كميد اي مغاردة مقدشة سلامر كاسنا اي هوب كرديجين كدبنا اي ديب اغو لابتين اهلا دودا وررقي اغو دنبي اي لغا مقلو دان يرداني غوستي كهور انتا اي سن بحين ايا اها حرادة ايا نغالا سوقا دي منا نلو شيغين إن دقال نلو وضا وانا نلقياني إن تاسي كدب وحالاقو براروغي إن داني يرداسي أي قبي أهام ببحثدين مدح وينها مدح أدقاي محمد عبد الله فرماجو أيا داني يرداسي سوو ديس لمركاسينا وحا او دونيي إن او كوويرر ريز الوزارة محمد حسين روبلي وحا اينا يراهدي وانا لسوقياني إن تاسي كدب وحالاقو براروغي إن أي داني يرداسي قبي أهام بغوستين عيدة مدى دوفان ايا اوبادان دالن يرو الشباب كتير سنا او لغو دقان عليي حيرد سرندي ايا قار لغا كياني قبل كجدو وحينا توس اوغا امر قاتان مدح وينا وقتي كداعي محمد عبد الله فرماجو ايا قعان كو ديق لفهد ياسين عيدة مداني ايا قار لغا كياني قدو وحا اي كوهيبيهين مدح وينا وقتي كداعي محمد عبد الله فرماجو عيدان ka duufaan ayaa ah kuwa hadda jooga isgoyska ku dhow xarunta Nisa ee diidan in taliyaha cusub ee Nisa Bashir Goobe uu xarunta u gudbo halka gudaha xarunta Nisa ay haystaan ciidamada waran oo taageersan Ra'iisul Wasaare Maxamed Xuseen Roble si kastaba ha ahaatee madaxweynihii hore Farmaajo iyo Fahad Yasin ayaa gabi ahaanba dalka waxa ay gelinayaan burbur dagaal sokeeye dhinaca kale falaqeyn sharci Farmaajo ma hakin kara awoodda Ra'iisul Wasaare Roble madaxweynaha muddo xileedkiisa uu dhamaaday ee Maxamed Cabdillaahi Farmaajo ayaa shala soo saaray wareegto uu ku sheegayo inuu hakiyay awoodihii Ra'iisul Wasaaraha Soomaaliya Maxamed Xuseen Roble kadib khilaaf soo kala dhexgalay haddaba sharciyan Farmaajo xilligaani awood ma u leeyahay inuu qaado tallaabadaasi garyaqaan daahir Maxamed Carab oo ah sharciyaqaan ku sugan Muqdisho oo la hadlay idaacadda V O eda ayaa sheegay in marnaba uun madaxweynaha muddo xileedkiisa uu dhamaaday awood u lehay inuu tallaabadaasi qaado maadaama uu dhammaaday muddo xileedkiisii sharciga ahaa garyaqaanka ayaa isaga oo soo xiganaya dastuurka ku meelgaarka ay waxa uu sheegay in baarlamaanka uu kalsoonida siiyey xukuumadda isla markaasina uu dastuurka uu awoodda u badan siiyey xukuumadda xilgaarsiinta mar hadduu dhammaado muddo xileedka madaxweynaha iyo kii baarlamaanka awoodihii dastuurka ahaa ee labadaasi hay-adooda halkaas ayay ku dhammaadeen laakiin xukuumaddu waa ka duwan tahay ayuu yidhi awooda hay-adaha waxaa bixiya dastuurka madaxweynaha sida ogsoonnahay waa la soo doortay waa afar sano oo ka bilaabanaysa marka la dhaariyo laakiin xukuumadda maadaama laga rabo shaqo maalinle ah lagama maarmo ay tahay in bulshada u adeegto waxaa awood loo siiyo in shaqada sii waddo ilaa xukuumad kale laga soo dhisayo si firaaq dastuuri ahay uusan u dhicin ayuu yidhi garyaqaanka sidoo kale waxa uu sheegay inuu san jirin qodobo dastuuri ahay oo siinaya in madaxtooyada iyo baarlamaanka ay sii wadi karaan shaqada isagoona xusay in shaqadii caadiga ahayd ee horey u socday uu dardar gelinayo ra'iisul wasaaraha oo uu go'aan gaari karin ama qaranka xasiloonida iyo deganaanshaha guud ee bulshada soomaaliyeed ugu dambeyntii waxa uu sheegay in hay-adaha keliya ee dastuurka uu xilligaani awoodda siiyey ay tahay xukuumadda uu hogaaminayo ra'iisul wasaare maxamed xuseen roble taasi oo ka dhigan in wareegtada Farmaajo aysan sharciyad ku dhisnayn hase ahaatee ay tahay qaar iska tuurnimo isla markaasina madaxweynaha waqtigii ka dhacay maxamed cabdillaahi farmaajo dadka hareerihiisa jooga ee la talinaya waxa ay ku ridayaan bohol weyn ummadda soomaaliyeedna waxa uu ku sii wadaa meel ayn marnaba kasoo laaban doonin si kastaba ha ahaatee farmaajo waa in dalka laga badbaadiyaa ayna dib ugu soo laabtaan ciidamadii badbaado qaran magaalada muqdisho fadlan dib u daa wararkeenii hore ee calan sida media
وردك دقا رئيس الوزارة محمد حسين روبلي او جواب كرول كبحية وركي كسو بحي مدحوينة وقتي كدعي محمد عبد الله فرماجو رئيس الوزارة صوماليا محمد حسين روبلي ايا جواب كرول كبحية وريك تدي او مان تصو ساري مدحوينة مدحليت كي سدماد محمد عبد الله فرماجو كونت المامي مدبال مرسن دستور كدالك اي كسو بحي حفيز كمدحوينة اسلام مركاسين الدقنين علوسيي كدي مركي او رئيس الوزارة دولة فدرال كصوماليا مدن محمد حسين روبلي كاركي ورباهنت ورقد بال مرسن شروع دالك او كسو بحي حفيز كمدحوينها أيان لغير ورك كصبحي أكو حد جدد كشرعي كو ورقد كصبح ذي مدحوينها عوان كيدو أها هكنت أودها وزير ككوباد يدر درجلين تدور الشدة دلك ومت سعد وهرير مرسن دستور كميل جارك هي قرن كوحون سعد وجبين أورتي قطب كسيدة يتضباط يسجال شناد الدستور كأو أن ميلنا لغو حسين إن أو مدحوينه فرجليه أودها دستوري جاء رئيس الوزراء حكومة الصومالية مدحوينه وحوسي كتلقى الله يقول تنتهي خطب كسجاشن السجالات دي دستورك حرف كيسة أ ب ع د ا ف ج ه كواس أو دمان تدقي حيا إن حكومة أود بوحدة أولي ذا هاي دجنت سياسة دقود إيه حكومة دا إيه دقن قلين تيدا انقلا شها إيه فلين تا حير كما ملك ديارين تا ميسانية دا سندات كا إيه حساب حير كيدا دقن قلين تا شروع دا سوغيد دا نبت قلية دا دلك إلالين تا دنها الدولة دا مغا عابس تا إيه حلك قادس تا سراكيش سرسرة إيه دولة دا وحوسي دوكالي مدحوينه الجبيه قضب كبقلاد او رئيس الوزارة اود اسين ايا مغا عابس تا ايا حلك قادس تا قولها وسير دا جوابتك صباح دا رئيس الوزارة محمد حسين روبلي ايا احمد ادو دا رئيس لمركاسين واحد مودا ان جبي اهام بدستوكي او اذن لوغو جوابي مدحوينها وقتي كدعي اي مدحا عدق محمد عبد الله فرماجو مدحوينها او مسؤولي ديس اهد ان او دالكا كو هاق دورو شو ان كده فران او ديمقرادية دا هاي ايا كو قول درايستي ان او فوليو واجبات كدستوري دا هاي تاس او كنتي ان لقارو هشيسكي 18 سبتمبر لو كوني لباتنكا او رئيس الوزارة هاللوغو اقمدي ان او فوليو هشيسكاسي سي اي دالكا او دعدو دورو شا حلال اهي نصيب درو مدحوينه إساغو استعمال يا قار كميدا يا هيداها أمنيغا يا حفيزكا وحو مال مقودو هود باللاباي إن او كو دقاقو فلال او كو فشلين يا دورا شاد الجبين يا هشيزكي لقاري وحيالين يا أبودا ريز الوزارة إسلام مركاسنا أبورا قلاف باحسان تاس او قدام بين او مدحوينه قاضي إسكو دايجي ديگو كو داتي اي مدى كرورسيغا أها او آنولي إلا إمكا تناسلين مدحوينه وحو بليه لسو دافي خادي يتلابوين اوكو عرقلدين يو أبودها دستوريغا اي او بارلوان كهورتي سدب اوغو علي ريز الوزارها اي هو قامن تا أمنيغا اي الدورشوين كدالك وحو سيداسي او كلا اسكو دايي برون تا هشيسكي لباتان يتدوبدا مي لباكوني لباتان كا او لغو سو أفجاري خلالاسي هي كدشي غو آنكي مدو كررسيغا اي مدحوينها سميي لبي يتوانكي أبريل إسلاماركاسينا دالك وحاليس غلي سيكستوها أهاتي قرالك ودير أودي باق أيو سوجيدي رئيس الوزارة روبلي وحا ويرسيدا او قبو قضب كسدحا دي دستورك كميلكارك أي رئيس الوزارة ووحو حسوسين يا مدحوينها إن او إلالي ومباديدا أس آسيغا اي كالسوعنان تا أودها هاي أذها الدولة دا وإنو جوجيان فرقلين تا اوكوها يو حكومة دا إيا قرصورك او تسالي أي اتهاي سيدا او إسوغو دا يو إن او هور إستاغو عدالة او هلستا إكران تحليل رئيس الوزارة إساغو إلالينا يا دان تقود إيا قرنك إيا النظامك دولد نمدا وحو اغن نستيحين يا مدحوينها إن او جوجيو كحد قدوك الدستورك قرنك الجبنتا هشيس يدي دورشوينك عرقالدين تهولا حكومة دا أبورستا حسيلوني الدردا إيو إسكو دايغا ساد بورسيغا دورشوينك أو آي تهي إن آي أسن نادان دمان مشرحين تأترتما يا حلك مدحوينها روبلي ayaa baaq u diray shacabka Soomaaliyeed wuxuu yiri ra'iisul wasaaruhu wuxuu ugu baaqayaa shacabka Soomaaliyeed in ay muujiyaan deganaansho ilaaliyaan nabadgelyada kuna garab istaagaan xukuumadda in ay dhameystirto doorashooyinka dalka oo ah wadada kaliya ee furan si aan ugu baaqsano dib u noqosho ayuu yiri xukuumadda federaalka Soomaaliya waxay u ballan qaadaysaa shacabka Soomaaliyeed iyo beesha caalamka in ay xoog saareyso dhameystirka doorashooyinka ilaalinta nabadgelyada iyo dhowrista nidaamka dowladnimada si hoggaanka dalka loogu kala wareego si nabadgelyo ah ayuu yiri si kasaba ha ahaatee war waa loo dhameeyay madaxweynaha madaxa adag ee Maxamed Cabdullaahi Farmaajo. Dagaystow ogow haddaadan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka.